چیزانی ما حقدار ہمے اشکتا کہ غریب پارٹی، مزدور پارٹی، نیشنل پارٹی۔ ما اے اشکتا۔ بلے وہدے کہ ما دیستا گراؤنڈ ءَ اتکگیں، گڑا نیشنل پارٹی ءِ بارہ ءَ مردمانی، لس مہلوک ءِ تاثر سکاں پوزیٹیو نہ آں۔ چونکہ نی ما معلومات زو۔ جی ہاں۔ ما معلومات زو کہ پاکستان ءِ اسٹیبلشمنٹ ءَ مئے سئے چار مردم آئی سرکردگی ای، بلے مطلب چے، ای مارا انفارمیشن دیگ بیتا۔ جی ہو، ما ہمے انفارمیشن مارا دیگ بیتا جی ہو۔ کہ ای پرشت پرشتگا پاکستان اسٹیبلشمنٹ ہو رہے۔ جی ہو۔ پیپلز پارٹی ہو رہے۔ گوادر ای موومنٹ کہ گوادر یک بلائیں گوستگیں دو سئے سال تا یک زرمبشتے بنا بیت۔ بلے من چونکہ اے وتی چماں گوں دیستگاں، ما ہمدا اتاں، اے ٹائم وتی وانگ سرجم کتگا، جرنلزم کنگا اتاں۔ منی نزاں گوادر ہاموشی کہ 2012-13 بیتگا داں کہ ایشی پروشگ ءِ تہا نیشنل پارٹی ءَ بلائیں کردے ادا کو۔ سید چوک مارا یاد ایں کہ ادا یک سرکاری ملازمے کہتے ہیں، نیشنل پارٹی ءِ راہشونانی سرا، مطلب، دست ہم چست کن، بدتمیزی و بد اخلاقی ہم کنتے، بلے نیشنل پارٹی ءَ برجا داشت نہ کو، پمشکا حق دو تحریک ات، نوکیں چونز بنتا۔ شمارا نہ لگی، شما وت موتی دیوان کدی نندے ایشی بارے ڈسکس کنے۔ مرچی بی ایس او مطلب تو انچو گوشگے کہ ڈمی آ۔ جی۔ نودربر۔ ما اے چیز اشکتگ کہ ہمے ٹائم ءَ الیکشن بیگ ءَ، الیکشن کمپین ءَ نیشنل پارٹی ءِ باقاعدہ ہما مردم کہ تئی واسطہ ورک کنگا بیتگا۔ من نزاں ایز اے جرنلسٹ ما اے گپاں بکناں، ما اشکتگاں کہ بھئی شما ڈاکٹر صاحب ءَ مزنیں ووٹ ءَ بدیتا، کسانیں ووٹ ءَ پرواہ نے، میر حمل کلمتی ءَ بدیتا۔ تئی جند پارٹی توکا اگہ اے وڑیں مردم موجود ہیں، وڑے تئی اشرف حسین ءِ پیغام لس مردم ءَ شت کن سر بیتا۔ ما واجہ ترا چونکہ تو بی ایس او ءِ کوانی کیڈری بیتگے، انیگیں دارا من کہ بی ایس او اسٹڈی کناں، منا لگی بی ایس او مئے پیرکیں ہما زہم ہے کہ ما پریما کتا و ایر کتا ہرچ کیڈٹ ءَ بی ایس او دیں، و حقیقت بی ایس او مئے شریں کیڈٹ پیدا کتا۔ بلے بی ایس او مئے توکا ہمے لالچ والا کلچر، ہمے کہ وتی برات ءِ گوں برات ءِ گوں بند گلائشی، اے ہم بی ایس او مردم بیتگیں، شن نام ما نگرے چی۔ اچھا، ما دو چوائس بھی دیاں شن تا تو کیا سلیکٹ کنے و پرچہ کنے؟ حمل کلمتی، مولانا ہدایت الرحمان۔